ننثر سلام صافي من سمح القلوب، من خاطر وافي وصافي منبعه. اليوم التقى الضميان بالنبع الشروق، هذا مقام العزة ربي يرفعه. يقول يا مرحبا بك عدن سلاسل هبوب، وإعداد قوس المنية الأربعة. يدوب يملك صف وافي الأسلوب، شمس التمامي في المعاني ساطعة. يقول لين هبت الشرطة تحددها الدروب، لين هبت الشرطة تحددها الدروب، من مطلع القم ودربها تتبعه. وطبع اللوادم تمشي صاحب ومصحوب، عل وعسى نلقى مفاد ومنفعه. يقول يا اللادم يتفكر من قبل الذنوب، كم عاقل لاقى بشوره مصرعه. اسبق زمرد وانظر في صلوب الذوب، ما بظنتي ذوب المطرس تشنعه. سبك اليواهر صوبي والقماش في صوب، سبك اليواهر صوبي والقماش في صوب، ما يصير يوهر ما القماش تصنعه. ازفن بسيفي وانت يافل ومرعوب، كم شاجع هيبة حضوري تروعه. الله فرق يا صاحب وامشي بالمداب الذوب، ايش وزمك يا ابن التهامة تطلعه. انا الصميدة انا الصميلة وانا عندل وشيبوب، اضرب براسي بالحيل وابعضه. بعدها الدنا مرغوبة، بعدها الدنا مرغوبة والنفس مرغوب، من عادتي قوة الحديد اطوعه. لا خير يا ود راشد في زمن الحروب، احسن على ظل وظليل ومزرعه.